السلام عليكم ورحمة الله وبركاته. طلاب الصف الأول الإعدادي، أهلا بكم في الدرس الأول من دروس الساينس Matter and its Characteristics. هنتكلم الدرس الأولاني إن شاء الله اللي هو Matter and its Characteristics. إحنا عرفنا قبل كده في Prime 4 What's meaning of Matter. عرفنا أن Matter ده It's anything around us، أي حاجة موجودة حوالينا لها mass and volume بنقول عليها matter. بنقول عليه matter. يبقى لما نيجي نقول what's meaning of matter، هنقول ان الماتر دي it's anything that has mass and volume. Like what? Like anything around us. Everything around us has mass and volume. Like what? Like keyboard, like computer, like television, chair, water, air. اي حاجة موجودة حوالينا لها mass and volume هنقول عليها matter. يبقى what's matter؟ هنقول ان matter it's anything that has mass and volume. نيجي لquestion كده give reason. هنقول give reason air is matter. Air is matter. هو الاير فعلا matter؟ Yes, air is matter. Why air is matter? Because air has mass and volume. يبقى الاير له mass ولو volume، فهنقول على الاير is matter. يبقى ما يجي يقول لي اي حاجة حوالينا is matter، هقوله because it has mass and volume. يبقى الاير is matter because it has mass and volume. Again, because it has mass and volume. نيجي نقول what's meaning of mass. What's meaning of mass؟ احنا عرفنا the meaning of mass in fourth primary. What's mass؟ كنا بنقول ان الماس it is the amount of matter that the body contains. لما يكون عندنا مثلا book، البوك ده contains paper، يبقى الماس of book ده كمية البيبر اللي موجودين في الكتاب ده. يبقى ما نيجي نقول mass، هنقول mass it's the amount of matter that the body contains. الماس احنا عرفنا لها قبل كده ان لها حاجتين، لها حاجة اسمها measuring tools ولها measuring units. measuring tools دول التولز اللي احنا بنسبهم الماس. like what؟ like balance، زي ما احنا شايفين two bands balance and sensitive balance. two bands balance is suitable to measure the mass of big masses like fruits, vegetables, cheese, meat and so on. نما sensitive balance that suitable for measuring small masses like gold, silver, chemical material. okay، يبقى measuring tools of mass هنقول two bands balance, sensitive balance and also digital balance, one arm scale with pointer. كل ده different kind of balances. ماشي، دول بنسموهم measuring tools. عندنا بعد كده measuring units. units اللي احنا بالنسبة للماس like what؟ kilogram, gram and ton. kilogram, gram and ton. وعرفنا ان ال 1 kilogram equal 1000 gram. تمام، يبقى الماس is the amount of matter that the body contains. عندنا measuring tools اللي هو two bands balance, sensitive balance. والmeasuring unit، measuring units of mass are kilogram and gram. نيجي للconcept number 3 اللي هو الvolume. بنقول volume it is the space taken by the object. واحنا قاعدين على chair فاحنا take space. اللي space taken ده بنسميها volume. يبقى بنقول volume it is the space taken by the body or space taken by the object. وممكن نشيل كلمة taken ونحط بدلها occupied، فنقول ان الvolume it is the space taken or space occupied by the object. والvolume also has measuring tools and measuring units. طب how can we measure the volume؟ يبقى احنا هنتكلم عن measuring tools. طب احنا عندنا في measuring tools عندنا حاجة اسمها حاجة liquid وعندنا solid. how can we measure the volume of solid or liquid؟ الليكويد measuring volume of liquid، هنقيس ال volume of liquid بحاجة اسمها graduated cylinder. graduated cylinder أو بنسميه measuring cylinder أو بنقول cylinder على طول. ده measuring tool of volume. يبقى عندنا حاجة اسمها graduated cylinder. طب measuring units، عندنا في measuring units عندنا cubic meter، cubic centimeter، وأlso برضو في كمان liter and milli liter. يبقى احنا لحد الان عرفنا ان الماتر ده it's anything around us has mass and volume. عرفنا لو جاب لي سؤال وقال لي give reason air is matter, chair is matter, book is matter، اي حاجة is matter، هقوله because it has mass and volume. طب what's meaning of mass؟ هقوله to the amount of matter that the body contains or to the amount of matter in an object. عرفنا ان الماس لها measuring tools و measuring units. كمان عرفنا ان الvolume اللي هو space taken by the object ولها measuring tools ولها measuring units. يجي سؤال عندي يقول لي write scientific term. write scientific term ده means to give one word.
يقول لي write scientific term. It's anything that has mass and volume. قال له matter. It's amount of matter in an object. Mass. Space taken by the object. ده ال volume. ممكن يعمل لي تعريف تاني للmatter. يقول لي ان matter it's anything that has mass and takes up space. كلمة takes up space ده معناها ال volume. تمام؟ يبقى احنا كده عرفنا the meaning of matter. نيجي على حاجة تانية خالص. ان different kind of matter differ in their characteristics. كلمة characteristics اللي هي properties اللي هي الخواص بتاعتها. يبقى المواد اللي حوالينا دي المواد اللي حوالينا دي مختلفة, فبالتالي فهي مختلفة في characteristics بتاعتها اللي هي properties بتاعتها اللي هي خواصها. طب so how can we differentiate between materials؟ يعني ازاي نقدر نفرق بين materials اللي موجودة حوالينا؟ هنقدر نفرق بين المواد اللي موجودة حوالينا عن طريق حاجتين. الحاجة الأولى هنسميها physical properties. again physical properties. والحاجة التانية هنسميها chemical properties. chemical properties. يبقى لما يجي يسألني يقولي how can you distinguish. distinguish means differentiate, يعني نفرق between materials. هنفرق بينهم ازاي؟ عندنا حاجة اسمها physical properties وحاجة اسمها chemical properties. طيب هناخد في الphysical properties ايه؟ هناخد في الphysical properties سبع حاجات. اول حاجة color taste smell. number 2 density. density. 3 melting point. melting point. 4 boiling point. 5 hardness. 6 electric conduction. 7 thermal conduction او بنقول عليها heat conduction. يبقى نقولهم تاني: physical properties, color taste smell, density, melting point, boiling point, hardness, electric conduction, thermal conduction. يبقى دول سبع حاجات هناخدهم في الphysical properties. طب وفي الchemical properties هناخد واحدة بس اسمها chemical activity. chemical activity. يبقى احنا هنقدر نفرق بين المواد عن طريق الphysical properties والchemical properties. الphysical properties اللي هما color taste smell, density, melting point, boiling point, hardness, electric conduction, thermal conduction او heat conduction. يعني ممكن نقول thermal ممكن نقول heat. الchemical properties اللي هما الchemical activity. طيب هنبدأ بنمبر 1 اللي هو color taste and smell. color taste and smell. as you see you have a flour, sugar and salt. احنا عندنا دقيق وسكر وملح. طيب هما التلاتة دول عندهم the same color. so how can you differentiate them between them؟ انت عندك تلات مربعات, واحد في سكر واحد في ملح واحد في دقيق. how can you differentiate between them؟ ازاي تقدر تفرق بينهم؟ طبعا مش هنقدر نفرق بينهم عن طريق color ولا smell. يبقى نقدر نفرق بينهم عن طريق taste. يبقى color taste and smell. يبقى لو قال لي flour sugar and salt how can you differentiate them between them؟ قال له ان انا افرق بينهم by color. يبقى sorry by taste. يبقى we can differentiate between sugar taste and flour by taste. طب احنا عندنا في البيكتشر نمبر 2 اللي هو vinegar and perfume. vinegar and perfume. we can differentiate between perfume and vinegar by smell. by smell. تمام؟ طيب we can differentiate as you see between gold and silver by color. you can differentiate between iron, silver and gold by color. يبقى احنا عندنا we can differentiate between materials by taste, color and smell. يقول لي flour, sugar and salt قول له taste. يقول لي perfume and vinegar قول له smell. يقول لي gold and silver, iron and silver, iron and gold, iron and aluminium, iron and copper. اقدر افرق بينهم عن طريق الcolor. يبقى we can distinguish between materials by color, taste and smell. طيب we have some materials that don't have taste, color and smell. عندنا مواد اللي لها taste ولا لها color ولا لها smell. زي ايه؟ like water and oxygen. water and oxygen. يبقى مول some substances have no color, no taste and no smell such as water, oxygen, gas. but they differ from each other in other properties. يبقى هنقدر نفرق بين المواد دي عن طريق properties التانيين اللي هما density والboiling point والmelting point والhardness and so on. طيب يبقى احنا كده خلصنا number 1 اللي هو color, taste and smell. نيجي لنمبر 2 اللي هو density. density. say it again. density. طيب what's meaning of density؟ عشان نعرف density هنعمل experiment. ايه الexperiment؟ as you see we have 3 cubes. عندنا iron, wood, cork. iron, wood, cork.
التلاتة دول they have the same volume، عندهم the same volume، ال volume بتاعهم at the bond، but they differ in their masses. ال iron الماس بتاعته 2 كيلو 2 كيلوغرام، وال wood 0.5 كيلوغرام، وال cork 0.2 كيلوغرام. يبقى هم عندهم the same volume but they have different masses. Why؟ ده بيرجع لحاجة اسمها الدانستي، بيرجع لحاجة اسمها ايه؟ الدانستي. تمام، يبقى احنا عندنا they have the same volume but differ in their volume. يبقى نقول they are equal in volumes but different in masses. Equal in volumes but different in masses. ده ليه؟ Because they are different in density. Because they are different in density. يبقى equal volumes but different in masses. Why? Because they are different in density. من هنا كده نقول ان الدنستي equal mass over volume. الدنستي equal mass over volume. ده mathematical rule or equation هنستخدمها عشان نطلع نحسب بيها الدنستي. يبقى الدنستي mass over volume. يبقى what's meaning of density? Mass over volume. Mass over volume. بس هنحط rule تعريف كده بشكل جميل. فنقول ان الدنستي is the mass of unit volume of the substance. تاني it is the mass of unit volume of a substance. كلمة unit volume دي معناها ايه؟ معناها ان هي 1 cubic centimeter. 1 cubic centimeter. يبقى انا ممكن اقول ان الدنستي it is the mass of unit volume، او ممكن اقول the mass of 1 cubic centimeter. تاني density it is the mass of unit volume or it is the mass of 1 cubic centimeter. وعرفنا ان الدنستي equal mass over volume. mass over volume. الدنستي هنشيل الدنستي ونحط مكانها دي، والماس ام والفوليوم في. طيب لو انا عايز احسب الدنستي اعمل سيركل حوالين الدنستي، وهتبقى الدنستي ايكوال ماس اوفر فوليوم. طب لو انا عايز الماس هحط السيركل انقل السيركل للماس، يبقى الماس ايكوال دنستي تايمز فوليوم. طب لو انا عايز الفوليوم انقل السيركل حوالين الفوليوم، يبقى الفوليوم ايكوال ماس ديفايدد density. mass divided density. ويبقى انا من الرول ده او المعادلة دي قدرت احصل على ثلاث معادلات. الاولى لو استخدمها في حالة لو انا هحسب الدنستي، والتانية هستخدمها في حالة لو انا هحسب الماس، والتالتة لو انا هحسب الفوليوم. يبقى الدنستي equal mass over volume، الماس equal density times volume، والفوليوم equal mass divided density. mass divided density. دلوقتي how can you calculate the unit؟ احنا عارفين ال unit of mass لسه قالنا من شويه ان هي كيلوجرام اند جرام، بس احنا هنستخدم الجرام. طب والفوليوم احنا خدنا حاجتين، لا كيوبيك متر اند كيوبيك سنتي متر، بس احنا هنستخدم هنا الكيوبيك سنتي متر. تاني يبقى الماس جرام والفوليوم كيوبيك سنتي متر. يبقى من هنا كده الدنستي هتبقى جرام ديفايدد كيوبيك سنتي متر سكوير. كيوبيك سنتي متر. تاني يبقى اليونت اوف دنستي اللي هي جرام بير كيوبيك سنتيمتر، بنعملها جي ام بير سي ام باور 3. يبقى جرام بير ها كيوبيك سنتيمتر، وده كده يبقى احنا عرفنا اليونت اوف دنستي. اليونت اوف ايه؟ دنستي. ماشي، يبقى احنا عرفنا الرول وعرفنا الديفينيشن وعرفنا اليونت. طيب احنا عندنا حاجه بتقول ان each substance has its own density. كل ماده ربنا خلقها لها الدنستي الخاصه بيها. يعني لما نيجي مثلا الدنستي اوف ووتر، الووتر ده الدنستي بتاعتها 1 جرام بير كيوبيك سنتيمتر. كل الميه اللي ربنا خلقها لها 1 كيوبيك سنتيمتر. طب لو الماس بتاع الماده ده، يعني احنا عندنا مثلا 1 كيلو 1 لتر اوف ووتر، ده يبقى الفوليوم 1 لتر، يبقى الماس هيبقى 1 كيلو 1 جرام. يبقى في الحاله دي ان الدنستي هتطلع 1 جرام بير كيوبيك سنتيمتر. طب لو احنا زودنا الماس الفوليوم هيزيد، انما الدنستي هتفضل ثابته. فعشان كده بنقول ان الدنستي is unique property. is unique property يعني حاجه خاصيه فريده من نوعها، مش بتتغير. كل حاجه ربنا خلقها لها الدنستي الخاصه بها. فبنقول each substance has its own property has its own density. عشان لو جالنا بعد كده وقول لي what happens if the mass of an object increase، what happens to the density؟ ايه اللي هيحصل للدنستي لو الماس انكريز؟ هقول له ان الدنستي is constant. it doesn't change. الدنستي مش هتتغير. تمام؟ يبقى each substance has its own properties. يبقى they are not two substances that have the same properties. مفيش مادتين ربنا خلقهم لهم نفس الدنستي بتاعتهم. زي البرنت فينجر بتاعتنا اللي هي البصمة الصباع، ده مفيش شخصين ربنا خلقهم لهم نفس البصمه. فعشان كده بنقول ان الدنستي عامله زي البرنت فينجر اللي هي بصمه الصباع، ان كل حاجه لها البصمه بتاعتها اللي هي لها الدنستي بتاعتها.
تمام. نيجي بعد كده يقول لي give reason equal volumes of different substance has different masses. لو انا عندي مادتين او ثلاثة او اكتر whatever هم لهم نفس الفوليوم بس هيبقوا مختلفين في الماس، يبقى equal volumes but different in masses. طالما قال لي different substance يبقى different masses. ممكن نعكس السؤال ونقول ان equal masses equal masses of different substances have different volumes. يبقى لو بدأنا بالvolumes يبقى different masses، ولو بدأنا بالmasses يبقى different volume. بس ناخد بالنا ان لازم يكونوا different substance، لان ممكن يضحك عليا في السؤال ده ويجيبه له true false ويقول لي equal volumes of the same substances، يبقى هما the same زي بعض. يبقى هنا ما ينفعش اقول have different masses، لازم اقول ان هما the same masses. The iron wire لهم نفس الفوليوم هيبقى لهم نفس الماسز. هنا السؤال ده نقول نجاوب عليه ونقول ايه؟ يقول لي give reason equal masses of different substances have different masses، او equal masses of different substances have different masses. Why؟ الاجابه سهله وبسيطه قوي، هقول because they have different density، او ممكن اقول due to different in density، due to the difference in density، تاني due to the different in density. يجي السؤال ده يقول لي what does it mean؟ What's meant by؟ What's meant by؟ يعني معنى الجملة دي ايه؟ السؤال بيقول لي the density of water is 1 gram per cubic centimeter. تاني the density of water is 1 gram per cubic centimeter. تاني the density of water is 1 gram per cubic centimeter. ده معناها ايه؟ معناها ان انا احط الديفينيشن بتاع الدنستي. هقول له this mean that the mass of 1 cubic centimeter of water equal 1 gram. تاني this mean that the mass of 1 cubic centimeter of water equals 1 gram. ويبقى احنا خدنا give reason وخدنا what's meant by. نيجي على problem. ده problem زي ما احنا شايفينها قدامنا. تمام؟ ده problem. انت ممكن دلوقتي توقف الفيديو وتبدأ تحلها وتشوف هتوصل ليه. البروبلم بيقول لي an object mass is measured in the lab found to be 50 gram. يبقى الماس بتاعتنا 50 gram. The volume was also measured have found to be 25 cubic centimeter. يبقى احنا عندنا object. الobject ده اسم الفوليوم بتاعه في اللاب، فطلع كام؟ 25 cubic centimeter. 25 cubic centimeter. والماس بتاعته طلعت 50 gram. بقول لي calculate the density. Calculate the density of this object. تحسب لي الدنستي بتاع الobject ده. عشان نحل البروبلم صح، أول حاجة بنعملها بنطلع الـ given والـ needed. فالgiven زي ما احنا شايفين ان الماس ايكوال 50 جرام والفوليوم ايكوال 25 كيوبيك سنتيمتر. طب والنيدد؟ النيدد الدنسيتي، يبقى هو عايز الدنسيتي. يبقى احنا كده طلعنا الجيفن والنيدد. بعد كده اعمل ايه؟ هرسم الماجيك تراينجل واقسمه لثري بارت واعمل الدنسيتي والماس والفوليوم، وهو عايز الدنسيتي فهعمل سيركل اراوند دنسيتي واكتب بعد كده ان الدنسيتي ايكوال ايه؟ ماس اوفر فوليوم. ماس اوفر فوليوم، يبقى density equal mass over volume. بعد كده اقول ان density equal هشيل الماس وحط 50 وشيل الفوليوم وحط 25 واستخدم الكالكليتر، يبقى 50 over 25 هتبقى equal 2 gram per cubic centimeter. problem سهلة قوي وسهلة وبسيطة مفيش حاجة يعني. ماشي، يبقى 2 gram per cubic centimeter. واهم حاجة ما ننساش اليونت. يبقى انا في البروبلم دي لازم اكتب الرول ولازم اكتب اليونت، الحاجتين دول اساسيين ما انساهمش ابدا، اليونت والرول، لان ده عليهم درجات. طيب يقول لي the relation between floating and or sitting of or sinking of matter in water and density. هناخد العلاقه بين لو انا جبت اي حاجه وحطيتها في الووتر هل هيحصل لها sinking or floating. sinking يعني هتغطس في الميه، floating يعني هتطفو على سطح الميه. تمام، هنعمل experiment، هنعمل activity. في الاكتيفيتي ده to distinguish between substance by density and to compare between the density of some substances and water. يبقى احنا هنفرق بين المواد عن طريق density وهنقارن بين الدنستي بتاع الووتر والماتيريالز التانيين. هنبدأ في طبعا في الاكتيفيتي بيبقى لازم عندنا حاجة اسمها التولز اللي احنا نستخدمها والستابس اللي احنا نعملها والobservation يعني الحاجة اللي هنشوفها، وبعد كده conclusions ده الاستنتاج اللي احنا هنستنتجه. هنبدأ بأول حاجة عندنا اللي هي الستاب. ايه اللي قبل ما نقول الستاب هناخد عندنا في some materials. الماتيريالز دول اللي هما piece of wood, iron nail, piece of ice cube, drop of oil, food, a piece of cork and metallic coins. فهنعمل ايه؟ هنput the following substance in a basin containing water. هنجيب container glass container كده ونحط فيه الماتيريالز دي
as you see. هنيجي على الobservation، ايه اللي احنا هنشوفه؟ زي ما انت شايف في حاجات حصل لها sinking وفي حاجات حصل لها floating. في حاجات غطست في المية زي الiron nail والcoin، وفي حاجات طفت على سطح المية زي الwood cork oil patch and ice cube. يبقى نيجي الobservation، هنقول the iron nail and the metallic coin sink in water and the piece of wood cork ice and the drops of oil float on water surface. الحاجات دي الايرن والكوين دول غطسوا في المية، نزلوا في المية، والوود والكورك والايس والدروب اوف اويل ده حصل لهم فلوتنج، يعني طفوا على سطح المية. من هنا كده هنطلع بالكونكلوجنز. ايه الكونكلوجنز اللي احنا هنستنتجه من الموضوع ده؟ الحاجة دي related to the density، فبنقول ان الماتيريالز which have higher density than water sink in water such as a iron nail and metallic coins. يبقى الحاجات المواد اللي عندها density اكبر من الوتر، الحاجات دي هتغطس في الوتر. طب والماتيريالز which have lower density، materials which have lower density than water float on water its surface such as wood cork ice and drop of oil. يبقى المواد اللي عندها density اكتر من الوتر هتغطس في الوتر، والحاجات اللي عندها density اقل من الوتر هتطفو على الوتر. وعشان كده يجي لي give reason مشهور جدا جدا، يقول لي the iron nail and the coin sink in water only because they have density higher than the density of water or because they have higher density than water. يجي يقول لي wood float on water floats on water only because it has lower density than water because it has lower density than water. يبقى احنا كده قدرنا نعمل relation between floating or sinking of materials in water. يبقى المواد اللي عندها density بتاعتها less than water يحصل لها float، والماتيريالز اللي عندها materials ال density بتاعتها more than water يحصل لها sink. وقلنا sink يعني بتغطس، يعني move down. والمواد اللي هي عندها lower density يعني float، وfloat means move up. يبقى احنا كده عملنا ريليشن. تمام، نيجي لحاجه ثانيه اللي هي لايف ابلكيشن اوف دنسيتي. لايف ابلكيشن اوف دنسيتي بيقول لي بالون فيلد وذ هيليوم اور هيدروجين رايز اب ان ذا اير كارينج فلاجز دورينج فيستيفلز. زي ما احنا بنشوف في ماتشات الكوره، بنلاقي عندنا في بلالين بتشيل اعلام الانديه وبتطير لفوق، وده بنشوفه كمان في الاحتفالات والمولز الكبيره، بنلاقي في بلالين بتطير. ليه البلالين دي بتطير؟ عشان البلالين ده الغاز اللي جواها ده هيليوم اور هيدروجين. هيليوم اور هيدروجين ده مش معنى الهيليوم والهيدروجين او الهيدروجين، بنقول لان الهيليوم او الهيدروجين دول الدنسيتي بتاعتهم اقل من الدنسيتي بتاع مين؟ الاير. يبقى ميجي يقول لي بالونز filled with helium or hydrogen rise up in the air carrying flags during festivals. ده بيكون في خلال الاحتفالات. فبقول لي because the density of helium and hydrogen are less than the density of air. طيب يجي يقول لي complete balloon system celebration. في celebration يعني festivals اللي هي الاحتفالات. filled with what؟ اقول له filled with helium or hydrogen. helium or hydrogen. طب لو قال لي why؟ اقول له because the density of helium and hydrogen are less than the density of air. وده برضو اللي بيرجعنا للاكتيفيتي اللي احنا عملناه من شويه. يجي يقول لي ان الايرن او الكوين سينك ان ووتر، هولو بيكوز ذا دنسيتي اوف ايرن اند كوين مور ذان ذا دنسيتي اوف ووتر. وزي ما قلنا من شويه ان الدنسيتي اوف ووتر اللي هي 1 جرام بير كيوبيك سنتيمتر. ده اللايف ابلكيشن اوف دنسيتي. نيجي لحاجه ثانيه اللي هي water is not used to put off petrol fire. water is not used to put off petrol fire. زي ما احنا شايفين ده petrol fire يعني حريقة بترول. حريقة البترول ده ما ينفعش نطفيها بالووتر. طب ليه ما ينفعش نطفيها بالووتر؟ ليه؟ لان البترول اويل ده زي ما عملنا في الاكسبيرمنت اللي فاتت، التجربة اللي فاتت، وحطينا فيها اويل باتش، لقينا ان الاويل ده حصل لها فلوت. ليه حصل لها فلوت؟ عشان الدنسيتي بتاعتها اقل من الووتر. يبقى احنا كده ينفع نطفي البترول بحريقه البترول بالووتر؟ ما ينفعش. ليه؟ عشان الدنسيتي بتاع الووتر بتاع الاويل البترول اويل ده less than the density of water. يبقى الدنسيتي بتاع البترول اويل اقل من الدنسيتي بتاع الووتر. فايه اللي هيحصل؟ فالبترول اويل اللي هو زيت البترول هيطفو على الميه، فالحريقه هنا مش هتنطفي، هتطفى هتفضل مولعه. يبقى احنا هنا كده بنحط ووتر على الحريقه دي، بس الحريقه ستيل كونتينيو بتفضل مستمره ما بتبطلش. ليه؟ يبقى احنا كده لما نيجي نقول give reason water is not used to put out petrol fire،
هقول له ليه؟ هقول له because the density of petrol is less than the density of water. تاني because the density of petrol is less than the density of water. So the petrol floats on water surface and water doesn't put out the petrol fire. تمام؟ يبقى احنا خدنا في اللايف ابلكيشن قلنا البلالين اللي احنا بنستخدمها في الفيستيفلز اند سيليبريشن اند ماتش اللي هي في الماتشات والاحتفالات والاعياد والمناسبات. البلالين دي بتبقى فيها الجاز اللي فيها بيبقى هيليوم اور هيدروجين. اشمعنى الهيليوم والهيدروجين؟ قلنا عشان الدنسيتي بتاعتهم اقل من الدنسيتي اوف ووتر. طب قلنا بترول فاير اللي هي حرائق البترول ما ينفعش نطفيها بالووتر. طب ليه؟ قلنا عشان الدنسيتي بتاع البترول less than the density of water. فالبترول floats on water surface and the water doesn't put out the petrol fire. نيجي لحاجه ثالثه اللي هي the change in the density of matter is used to check the purity of matter. تاني the change in the density of matter is used to check the purity of matter. يبقى احنا عن طريق الدنسيتي بتاع الماده دي هنعرف الماده دي is a pure or not pure. ده ماده نقيه ولا ماده غير نقيه. وده الفكره اللي اشتغل عليها العالم اينشتاين عشان يثبت في القصه المشهوره بتاعته ان هو يثبت للملك ان التاج بتاع الملك ده هل هو مصنوع من الذهب الصافي ولا مش من الذهب الصافي عن طريق الدنسيتي. وده قصه مشهوره جدا ممكن تدوروا عليها وتبحثوا عنها. ده لاينشتاين. تمام؟ وهنا كده عرفنا the change in the density of matter is used to check the purity of matter. وده ممكن نستخدمها اللي هو as determination of the quality of milk. ان احنا نقدر نعرف هل الملك اللبن اللي موجود معنا ده بيور ولا عليه نسبة مية. عن طريق ازاي؟ طبعا احنا عرفنا ان الدنسيتي is unique property. الدنسيتي حاجة فريدة من نوعها. كل مادة لها الدنسيتي الخاصة بتاعتها. فاحنا لو جبنا الدنسيتي بتاع اللبن اللي عندنا وخدنا اللبن اللي احنا اللي عندنا قسنا الفوليوم بتاعه والماس بتاعته وجبنا وحسبنا الدنسيتي من الريليشن اللي هي دنسيتي ايكوال ماس اوفر فوليوم هيطلع لنا الناتج بتاعنا. لو الناتج اللي طلع ده نفس الناتج بتاع الدنسيتي بتاع الملك يبقى الملك ده بيور مش مغشوش. لو طلعت مختلفة سواء اقل او اكتر يبقى الملك ده is not pure. يبقى اللي احنا عرفناه النهارده عرفنا الديفينيشن بتاع الماتر وعرفنا الديفينيشن بتاع الدنسيتي الديفينيشن بالدنسيتي والماس اند فوليوم وعرفنا هاو كان يو كالكوليت ذا دنسيتي. عرفنا ان الدنسيتي يكون ماس اوفر فوليوم وعرفنا ان المواد اللي عندها دنسيتي مور ذان ووتر يحصل لها سينك از ايرون اند كوين والمواد اللي عندها ليس دنسيتي ذان ووتر لايك ايس كيوب اند وود يحصل لها فلوت. يبقى اللي عنده دنسيتي اكبر من الووتر يحصل له سينك واللي عنده دنسيتي اقل من الووتر يحصل له فلوت. وخدنا اللايف ابلكيشن قلنا البالونس اللي هم بنستخدمهم في الاحتفالات بيبقى فيهم جاز الهيليوم اور هيدروجين عشان الدنسيتي بتاعتهم اقل من الدنسيتي بتاع الاير. وعرفنا ان البترول فاير دازنت اكستنجويش يعني بوت اوت يعني بتنطفي ما ينفعش تنطفي بالووتر عشان الدنسيتي بتاع زيت البترول ده اقل من الدنسيتي بتاع الووتر. وعرفنا ان احنا عن طريق الدنسيتي بنعرف ان احنا نعرف the purity of materials نعرف هل الماده دي بيور ولا is not pure. وبكده يكون خلصنا الجزء الاولاني اللي احنا خدنا فيه التيست كولر اند سميل وخدنا الدنسيتي. لسنا بقيه ال 7 properties والكيميكال بروبرتي ان شاء الله هناخدهم في فيديو قادم ان شاء الله. وهسيب لكم في الديسكربشن تحت في لينك ده في شيت بيلخص الموضوع ده ممكن نعمله داونلود ونذاكر منه. ولو عجبك الفيديو ما تنساش لايك وشير وسبسكرايب. ولو عندك اي سؤال اكتبه لنا في الكومنت وهرد عليك ان شاء الله. واشوفكم على خير والسلام عليكم ورحمة الله وبركاته.